Salam alaikum. Les collègues, les amis, la famille, les citoyens, كامل اللي يسمعوا هاد le truc. En fait, voilà, la petite partie, Inch'Allah, اللي حبينا participer dans le sens le Covid, c'est bon, أنا شفنا كامل que ça dépasse tout le monde. C'est bon دوكا ما كاش اللي يقول ما كاش ça n'existe pas. كوفيد او هنا او معنا او عايش معنا دوكا سي بون صافي دير لازم نكونوا واعيين لازم نخموا على موالينا نخموا علينا ديجا على موالينا على ولادنا على البلاد فوالا لازم نتعاونوا سي فري كي لي ميدسان ils ont choisi هذا لو ميتيي باش يعاونوا مي اون اي دي êtres humains كاين سبيطارات كاين لي بوليكلينيك كاين لي بريفي كاين دي ميدسان في الحومه ils ont des voisins ils ont familia ils ont كل واحد il peut faire quelque chose mais دوكا aussi le citoyen هو بعد il peut faire beaucoup de choses تانيت باسكو ما كاش واحد دوكا 7 minutes là ما كاش واحد في الجزائر كامل لا ولايه ابي tout le pays toute l'Algérie ما كاش واحد ما عندوش واحد مريض في فاميلتو ولا مات ربي يرحمه فوالا ما كاش واحد ما عاش ان مومون ديفيسيل جو بونس با سا اكزيست هاديه دونك كامل تقصنا كامل شفنا بعينينا كامل سمعنا فوالا صافي دير دوكا لحقت ليتاب تاع لازم نكونوا ماشي غير واعيين اكثر من واعيين اكثر او مي يجوا لوبيتال لي جون يكونوا مراد malheureusement ما حبوش يفهموا بلي توت غريب في هاد لا بيريود اللي يسعى اللي يعطس اللي تكون عنده دياغي اللي عنده مشكل هكذا ان بو انورمال فيه يحسوا ايتو سي لو كوفيد هذا هو لو بروميير دياغنوستيك اللي نخموا له دوكا باسكو الكوفيد وجا اون فورس ce n'est plus la grippe تاع le climatiseur ce n'est plus كليت un fruit ما طايب بزاف ولا ماشي طايب ولا مغسول ولا ماشي مغسول ولا ماكله بالك مخسره ولا il faut plus penser هكذايا هذه سي دوزيام ليو on va traiter les deux en même temps c'est-à-dire il faut toujours هكذا واحد كي يمرض la moindre des choses يروح لو ميدسان في الحومه تاعو سي با لا بين يروح يجري لوبيتال لي غرونز اوبيتو جو بارل لازم يروح للحومه تاعو يعطي له il va le rassurer يعطي له les premiers soins les premiers médicaments يرتاح في دارو. Et généralement, ça marche, en général. Et aussi, il faut s'isoler. لازم واحد يقعد quand même كي يعرف روحه هكذاك la moindre des choses. S'il est bien, il tient le coup, au moins il s'isole. C'est-à-dire يقعد confinement, يقعد au moins 10 أيام. Voilà, s'il veut pas faire de bilan, s'il veut pas يقول لك أنا لا et tout, لازم يجبد روحه من la société. Voilà, هذه وحدة. La deuxième des choses, je vais dire aux citoyens algériens بلي الحاله فريمون اي مهلوكه تاع الصح في لي زوبيتو الناس كي بيسكي تخلي مواليها تخلي الفاميليا هما يخلوا روحتهم في الدار سون تريتمون سون ريان دو تو ومن يجوا للسبيطارات مالوغوزمون دي فوا سي على ديرنيير مينوت الطبيب ما يقدر يدير والو داكور باغ اكزومبل حنا البارح اون ايو ان ديسي واحد جاب مهمته لحقت لي زورجونس سي بون الله غالب on a pu faire quoi que ce soit rien du tout ماتت ربي يرحمها سي فري هاد العجوزه ربي يرحمها كانت عندها التروك تاع كانت سمينه كانت عندها لا طونسيون عندها السكر اي تو الي ريسك مي عايشه مع فاميلتها صافي دير ما تقدرش تعيش وحدها لازم واحد يتهلا فيها صافي دير نورمالمون كي واحد يخرج يدخل الدار يبعد لا ديستونس سي فاسيل شك في روحه يلبس بافيت ما شكش في روحه يبعد شويه فو با امبراسي فو با هذيك تسلام اي تو تاع بكري اي تو سي فري كو الاسلام يدي هكذا صله الرحم سي بيان اي تو مي هذه سي اون ايبوك سي اون بيريود سبيسيال لازم يفهموها الناس بلي سي سبيسيال ربي ابتلانا بها اون دوا ريبوندر لازم نديروا مجهودنا داكور. Et voilà, en fait, le message تاعي aussi اللي حبيت نقول كاين دوكا la vaccination, il faut pas hésiter parce que même quand on est vacciné, on n'est pas protégé.
بصح يجونا اعراض خفاف. صافي دوكا الناس سورتو اللي عندهم امراض مزمنه هادو ما يخموش كاع يروحوا يديروا لانسكريبسيون في لو سونتر اللي قريب ليهم يديروا لانسكريبسيون او مو يجيهم المرض خفيف. اي بي ان اوتر ميساج اوسي واحد يقعد في دارو بور لانستون ما بقناش بزاف ان شاء الله. ان شاء الله سو فيروس يفا كلوتوري عامين ان شاء الله يروح. جيسبر كي فا با سموتي كيما في الهند كيما ايور. جيسبر يقعد هو هاد الدلتا هدايا باسكو سي جامي va se muter si on lui donne l'occasion هادية باش il va se muter c'est une catastrophe naturelle. On va être pire que الهند. Ça veut dire دوكا لازم ما لازمش يروح من عبد العبد بزاف. Il faut qu'on le limite. لازم يقعد في بلاصتو. D'accord. Voilà, en fait, واش حبيت نقول c'est ça, لازم les moyens physiques. Quand il y a une urgence, on doit se déplacer. كيما حنا دوكا c'est notre métier en fait. C'est notre métier. أنا ما نقدرش نقعد في داري. Même si je suis fatiguée, je suis très fatiguée, mais الله غالب, j'ai choisi un métier لازم نعاون jusqu'au bout. C'est ça, c'est notre métier. Je n'y peux rien. Mais je demande, je redis encore, je demande aux citoyens, à tout le monde, aux paramédicaux, كامل يقدر il fait quelque chose الجيران وفي حومته ولا il peut aider parce que هادو les médecins حنا في les hôpitaux depuis pratiquement bientôt 2 ans حنا c'est toujours les mêmes. C'est toujours les mêmes اللي رانا ندورو. C'est bien اللي يقدر يعاون pourquoi pas. Soit un retraité, soit واحد يخدم في le privé من داك يخدم un jour là 2 jours là, il peut aider. Vraiment, il peut aider. C'est pas interdit. Voilà. وإن شاء الله يا ربي يرفع علينا هذا البلاء والوباء وإن شاء الله vraiment نكونوا conscients au sens propre du mot. Voilà. Il n'y a pas de souci.